السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں تہاکوں بزرگیں واسطے تے ٻچیں واسطے ہک وی آئی پی نسخہ ݙسیندے سے، دیسی شہد دے بارے ݙسیسوں۔ شہد دے بارے ݙسݨ توں پہلے تساں ہک بھرا مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب وی کریسو تے گھنٹی دا بٹن ضرور دٻیسو، کیونکہ آوݨ والی ہر ویڈیو میری پہلے توں پہلے تساں بھراواں ݙے پہنچ ویندی ہے۔ تے مہربانی کریسو ادا۔ او ناظرین، اے ہے خالص شہد دی ماکھی۔ شہد اے ٻیٹھی ہوئی ہے اتے درخت تے۔ اے اوریجنل چیز ہے۔ اتھوں جݙاں آپاں لہیسوں تے ہیندے فائدے ہن جیڑھے اݨ گݨت ہن، جیڑھے آپاں ڳݨ نہیں سے سڳدے، اتنے فائدے نے چیز دے۔ اے چیز ہک تاں ٻچیاں واسطے ٻہوں اچھی چیز ہے، انہیں کوں نزلہ، زکام، بخار، کافی بیماریاں نہ تھیسن کہ آپاں انہیں کوں تھوڑا تھوڑا ایندے کھیر دے وچ انہیں کوں ݙیسوں شام سویر، تاں انہیں واسطے مزیدار چیز ہے۔ بوڑھا جیڑھا اپݨا بزرگ آدمی ہن، انہیں واسطے تاں اے سونے تے سہاڳا ہے کہ رات دا انہیں کوں کھیر دے وچ ہک قطرہ پا تے ݙیوں تے انشاءاللہ ساری رات انہیں کوں سردی کائنا لڳسے، کیونکہ سردی دا ہک انمول تحفہ ہے۔ دیسی ماکھی جینکوں شہد آکھیا ویندے، اے جیویں تازی، جیویں ہݨ درخت تے کھڑی ہے، ہینکوں آپاں تازہ لہا گھدے سے، لہا تے ہوندے وچوں آپاں ہک سلئی بھری سے، سلئی بھر تے آپاں اکھیں وچ پاتے سے، تے انشاءاللہ آپاں سال دے وچ ہک دفعہ پیندے رہوں تاں ساری زندگی اپݨی اکھیں وچوں دید اپݨی بالکل یس رہ ویسے، اوندے وچ کوئی کمی نہ آمسے۔ تاں شہد دے فائدے اتنے جو آپاں جتنے ڳݨوں تاں آپاں نوں ایندے ہر موڑ تے زیادہ فائدے ہن، جتنے ہی فائدے ہی فائدے نے ایندے۔ نقصان تاں ایں چیز دا ہے کائنا، ہر بیماری دا علاج ہے شہد۔ لیکن بشرطیکہ شہد ہووݨا خالص چاہیدا ہے۔ اے ݙیکھو بالکل شہد خالص، کیونکہ اے صرف خالص شہد کتھاں ملدے؟ صرف دیہاتیں دے وچ۔ دیہاتیں دے وچ درخت دے اتے تازہ لتھا ہویا شہد دے مزے ہی کچھ ہور ہن۔ باقی جیڑھے ہن اوندے وچ ملاوٹ کریندے ہن۔ ہک شہد دی شارک چا گھدونے تے ہوندے چوں 2 کلو بݨا گھدونے۔ نہیں، ہک شہد دے وچوں تقریباً ہی شہد دے وچوں 100 توں 150 گرام، حد توں حد 150 گرام نکلسے، ایندے وچوں زیادہ کائنا نکلسے۔ لیکن کافی ایسے بھرا ہن کہ ہنے کوں جیڑھا ہے نا 2 کلو بݨا ݙیندن، آہدن دیسی شہد ہے۔ تاں مہربانی کریسو، ایجھے بندیاں نوں بچسو۔ مہربانی تے شکریہ بھراؤ۔